منٽن جو ته وياج لاء الله تعاليٰ ڇا وياج جي وياجي ماڻهن جي لاء قرآن پاڪ ۾ الله تعاليٰ فرمايو فَإِن لَّمْ تَفْعَلُوا فَأْذَنُوا بِحَرْبِ اللّٰه وَرَسُولِهِ الله تعاليٰ فرمايو ته جيڪو وياج جو معاملو آهي توهان ختم ڪيو اصلي رقم وٺو فَإِن لَّمْ تَفْعَلُوا فَأْذَنُوا بِحَرْبِ اللّٰه وَرَسُولِهِ پوء جيڪڏهن اهي نٿا ڪن ته پوء اهي ماڻهو الله ۽ رسول سان جنگ ڪن ٿا جنگ ڪن ٿا. رسول الله صلي الله عليه وسلم جي حديث مبارڪ مان وياجيء جي متعلق اهو ملي ٿو ته وياج جو ننڍي ۾ ننڍو گناهه اهو آهي جو بيت الله ۾ پنهنجي سڳي ماء سان زنا ڪري. هاڻي انهن ماڻهن کي انهي وياج جي ڪنڌي ڪم کان توبه تائب ٿي ۽ اصلي رقم وٺي ۽ الله کان جي در توبه تائب ٿين، ورنه ته اهي دنيا داريء جي لحاظ سان ته ڪجهه اهي جيڪي خواب ڏسن ٿا، پر الله ۽ رسول جي اڳيان اهي پڪڙبا، دنيا ۾ به خوار ٿيندا، آخرت ۾ به ذليل ٿيندا. رئيس شير محمد صاحب هر طرح سان ان جو خاندان عزت جي لائق آهي، ان کي موقعو ڏنو وڃي ته اهو جيئن پنهنجا معاملا سلجهائي سگهي. وما علينا.